أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم معزز ناظرین معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ معزز ناظرین سامعین کرام ہم اپنے چینل میں خوش آمدید کرتے ہیں ویلکم کرتے ہیں ہمارے چینل کو سبسکرائب کریں اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش آباد اور سلامت رکھے امید ہے سخن سے ہوں گے معزز ناظرین سامعین آج انشاءاللہ تعالی اس ویڈیو میں بہترین دعا اللہم انی ظلمت نفسی انشاءاللہ تعالی تجوید اور تلفظ کے ساتھ ورڈ بائی ورڈ پڑھنا سیکھیں گے بسم اللہ الرحمن الرحیم اللهم إني ظلمت اللهم إني ظلمت نفسي اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب ظلما كثيرا ولا يغفر الذنوب اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي إلا أنت فاغفر لي مغفرة من عندك إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم